دیا ہے سر سر میدان آپ نے آ کر۔ رکھا نہ دست مبارک کو ہاتھ فاسق پر۔ رکھا نہ دست مبارک کو ہاتھ فاسق پر۔ ہے مانی رب کی رضا مرحبا و صل علی۔ ہے مانی رب کی رضا مرحبا و صل علی۔ بچایا دین خدا مرحبا و صل علی۔ نے رکھا ہے انبیاء کا بھرم، نبی کی آل نے رکھا ہے انبیاء کا بھرم، نبی کی آل نے رکھا ہے انبیاء کا بھرم، نبی کی آل نے رکھا ہے انبیاء کا بھرم۔ دیا ہے گھر کو لٹا مرحبا و صل علی، دیا ہے گھر کو لٹا مرحبا و صل علی۔ بچایا دین خدا مرحبا و صل علی، بچایا دین خدا مرحبا و صل علی۔ شہید جور جفا مرحبا و صل علی۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، شاہ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، شاہ زندہ باد۔ کوئی خدا کی قسم۔ نبی کی آل نے رکھا، نبی کی آل نے رکھا ہے انبیاء، ہے انبیاء۔ نبی کی آل نے رکھا۔ بس کر، بس کر، بس کر۔ بس، میں کتاب نہ بس، منٹ مار میں کے۔ کھڑے نہیں، چار کھڑے نے، سیدھا کر، سیدھا کر ذرا۔ 10 سیکنڈ ماری شاہ صاحب۔ تیرا ہتھ کہیں آݨ کے روکݨا نہیں، جیویں دل آکھے تڑپاویں، یا منت غریب تے لاویں۔ تیکوں اے نہ آہدا قتال نہ کر، جیویں مرضی خنجر چلاویں، ایہا منت غریب تے لاویں۔ تیکوں اے نہ آکھا قتال نہ کر، جیویں مرضی خنجر چلاویں، ایہا منت غریب تے لاویں۔ تیݙا ہتھ کہیں آݨ کے روکݨا نہیں، تیݙا ہتھ کہیں آݨ کے روکݨا نہیں، جیویں دل آکھے تڑپاویں، ایہا منت غریب تے لاویں۔ قتل دے بعد بھلا چاویں، میݙا کٹیا ہویا سر توں نیزے تے۔ لیکن میݙی دھی دے سامݨے نہ، لیکن میݙی دھی دے سامݨے نہ، میݙے زلفاں وچ ہتھ پاویں۔ مرضی خنجر چلاویں، ایہا منت غریب تے لاویں۔ اصغر دا سر ٻہوں چھوٹا ہے، نیزے دی نوک دے جا دا نہیں۔ اصغر دا سر ٻہوں چھوٹا ہے، نیزے دی نوک دے جا دا نہیں۔ اصغر دا سر ٻہوں چھوٹا ہے، نیزے دی نوک دے جا دا نہیں۔ اصغر دا سر ٻہوں چھوٹا ہے، نیزے دی نوک دے جا دا نہیں۔ نہ ماں دے ݙیہدے قبر وچوں، نہ ماں دے ݙیہدے قبر وچوں، نہ سر نیزے تے چاویں، ایہا منت غریب تے لاویں۔ تیکوں اے نہ آہدا قتال نہ کر، جیویں مرضی خنجر چلاویں، ایہا منت غریب تے لاویں۔ تیکوں اے نہ آہدا قتال نہ کر، جیویں مرضی خنجر چلاویں، ایہا منت غریب تے لاویں۔ تساں جنگ جتݨ دی خوشیاں وچ اڄ رات ٻہوں مصروف ہوسو۔ تساں جنگ جتݨ دی خوشیاں وچ اڄ رات ٻہوں مصروف ہوسو۔ تساں جنگ جتݨ دی خوشیاں وچ اڄ رات ٻہوں مصروف ہوسو۔ تساں جنگ جتݨ دی خوشیاں وچ اڄ رات ٻہوں مصروف ہوسو۔ میݙے اجڑے پور دے سامݨے نہ، میݙے اجڑے پور دے سامݨے نہ، میݙے قتل دا جشن مناویں، ایہا منت غریب تے لاویں۔ میݙے اجڑے پور دے سامݨے نہ، میݙے اجڑے پور دے سامݨے نہ، میݙے قتل دا جشن مناویں۔ آؤ بابا سبیل۔ سجایا مقتل ہجا دے اندر۔ بعد سلام دے لکھی صغریٰ نے تقریر۔ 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 اکبر نہ پورے کیتے وعدے جو میں توں کیتے۔ اکبر نہ پورے کیتے وعدے جو میں توں کیتے۔ اکبر نہ پورے کیتے وعدے جو میں توں کیتے۔ اکبر نہ پورے کیتے وعدے جو میں توں کیتے۔ صل على محمد وآل محمد۔ پچھاں ݙٹھس، میݙے آقا فرمائے، جݙاں پاݨی نہیں، جݙاں جو نہیں، توں مینوں ضرورت مند نگاہواں کیوں ݙیہدا ہیں؟ آواز آندی ہے، پاݨی نہیں منگدا تے جو نہیں منگدا، ݙیہدا کیوں ہے؟ ماں دے خالی ولاں دا واسطہ ای، میݙی لغام ڈھلی کر، میں انہاں کولوں پچھاں، انہیں اکبر کوں برچھی کیویں ماری ہے؟ میکوں ݙس تاں سہی، جیندیاں بھیݨیں مہندی چئی ودیاں ہن، اوندے لاش تے گھوڑے کیوں بھڄائے نے؟ میں ݙیہدا کھڑا ہم، تیں اصغر واسطے پاݨی منگے، انہیں ترائے پھلا تیر مارے۔ آرام نال، آرام نال، آرام نال گھن کرو، آرام نال گھن کرو، آرام نال گھن کرو، آرام نال گھن کرو۔ بھائی جان، تھوڑا صبر نال اگر سݨو، کیونکہ ایں گھر کوں لٹ تاں ایسی پئی ہے کہ تاریخ آہدی ہے کہ 10ویں محرم دے بعد کوئی پتھر چاؤ ہا تاں تلوں خون نکلدا آندا ہا۔ سمجھ ڳئے وے نا؟ سمجھ ڳئے وے نا؟ چلو ول اڳلا جملہ بھائی جان سݨو۔ جے تساں مرتجز دی وفا سݨ ڳیا تاں اڳلا جملہ چا سݨو۔ نیاز حسین، اڳلا جملہ چا سݨو۔ میݙے مولا نے ہک حملہ کیتے، 1950 بندہ مارے۔ 1950 بندہ مارے۔ میݙے مولا نے مرتجز دی گزارش من تے لغام ڈھلی کیتی ہے۔ تاریخ آہدی ہے حسین دے گھوڑے 300 بندہ مارے۔ ذرا ہݨ ایں نوعیت تے پہنچ ونڄو تاں مجلس وی اپݨے اخیر تے پہنچ سڳدی ہے۔ حسین مولا تے مرتجز دے مارݨ دا انداز بھائی جان اے ہے۔ حسین مولا جیں کوں مریندے اڳاں ٹر ویندے، مریندے اڳاں ٹر ویندے، مریندے اڳاں ٹر ویندے۔ مریندے، اڳلا ٹر ویندے۔ ملک پاکستان اچ بابے ہوری حسین مولا دی شہادت اچ اے جملہ پڑھدے ہن کہ جیڑھے ویلے مرتجز کہیں شامی کوں مریندا ہا، پہلے اوندی گردن منہ اچ نپیندا ہا، وت الٹا بھکا تے سٹیندا ہا، وت کھڑ ویندا ہا، وت اتنی سم مریندا ہا، اتنی سم مریندا ہا، جے تئیں مر نہ ونڄے ہا۔ جے ویلے مر ونڄے ہا، پچھے مرتجز ٹردا ہی ہا، تے حسین کوں آہدا، مبارک ہووی توݨے شام غریباں ولے، اے تاں تیݙی دھی دے در نہ لہیسے۔ مبارک ہووی جیڑھی شام غریباں سݨیندی ہے، تیݙے بھیݨیں دے تمبواں کوں بھا لڳسے، بھا لڳے تاں پاݨی چاہیدے۔ تہاݙے 32 ٻال تریہہ توں موئے پئین۔ ہݨ ایویں معلوم پیا تھیندے جیویں امام بارگاہ دے وچ پرسہ ہووے پئی۔ بسم اللہ۔ چلو، او ارمان تے گھن ونڄو بھائی۔ ولدے سال روسو نا اتھاں۔ ولدے سال نا۔ ولدے سال نا۔ بھائی ہک جملہ آکھے تے جواب وچ میں جملہ پڑھدا کہ میݙے مولا نے جتنے وی شہید ٹورین نا میدان دو، غازی مولا ݙیہدا ہا۔ اور میݙا مولا ہر ویلے آہدا ہا، میکوں بھیج، میکوں بھیج۔ مسئلہ نک پک ڳئے، آواز آندی ہے، میکوں بھیج۔ ایندی بھیݨ مدینے اچ انتظار ہے۔ قاسم ویلے آکھیس، میکوں بھیج، بھرا دی نشانی ہے۔ جے جملہ سمجھو تاں، جے جملہ سمجھو تاں میں ہک لفظ آہدا قیامت خیز۔ میݙا مولا ہکو لفظ آہدا، غازی، یار میں لڑݨا کائنی، میݙیاں بھیݨیں نال ہن۔ میں لڑݨا کائنی، میݙیاں بھیݨیں نال ہن۔ اے جملہ ذہن رکھو بھائی جان، تہاݙے ہر سوال دا جواب آویسے۔ ہݨ جیڑھلے میݙے مولا نے آخری حملہ کیتے نا، مرتجز دے رکاباں تے زور ݙے تے بتول دا تسا شیر اٹھی کھڑے۔ اے ایویں کوئی شے ہلاؤ نا، ایویں ہلاؤ، اے اس رنگ اچ تاں ہلکی جہی آواز پیدا تھیندی ہے۔ بتول دے پتر اس رنگ اچ تلوار پیو دی گھمائی ہے، 3، 3 میل تے ٻیٹھے ہوئے پرندے آشیانے چھوڑ تے اݙ ڳئے۔ 3، 3 میل تے آواز ڳئی ہے، الامان، الامان دی آواز آئی۔ بتول دے پتر شامی دے پچھوں گھوڑا بھڄائے۔ بتول دے پتر دا ایک گھوڑا نہر علقمہ توں 120 قدم پرے ودا ہا، یا مرتجز دے سامݨے ہک لاش اٹھی ہے جیندے بازو کٹے ہوئے ہن۔ آواز آندی ہے، جنگ ودا کریندا ہیں۔ میں جو سارا ݙینہہ منتاں کریندا رہ ڳیا، میکوں تاں آہدا ہاویں میݙیاں بھیݨیں نال ہن۔ اڄ پک لڳ ڳئے، توں زہرا دا پتر ہیں، میں ٻانہی دا ٻال ہاں۔ آدھا گھنٹہ ہو ڳیا بھائی، لیکن نہ تھکݨ والی قوم میݙے سامݨے ہے۔ توڑو توڑ سر دا پرسہ وی ہے پیا، کوک وی ہے پئی۔ میں لفظ آکھݨ چاہندا، لاش اٹھی ہے، جیندے بازو نال نہ۔ یا اچانک میݙے مولا دی کنڈ تے ٹھنڈا ہتھ ہے۔ آواز آئی ہے، پیو دا خون نہ ݙکھا، ماں دا کھیر ݙکھا۔ سمجھ ڳئے وے، میں مصائب کنارے لے آیا۔ آواز آئی ہے، جنگل اچ کون ہے؟ آواز آندی ہے، اوہا تاں ہاں جیڑھی چکیاں پیہہ پیہہ پلیندی ہم۔ میں اے زخم ݙیکھݨے ہن، تیݙا ہک ہک وال ٹٹے ہا، میں کئی کئی ݙینہہ روندی ہم۔ میݙا مولا 10 محرم دی ڈھلدی دیگر کوں بھڄدے گھوڑے توں آرام نال مٹی تے لہہ ڳئے۔ آرام نال۔ اچھا، جیویں تاریخ لکھے میں ݙساں چا سائیں، بڑے عجیب جیہے رنگ اچ بھائی جان، ایں رنگ اچ مورخ نے لکھے، جیویں بزرگ کوئی نہیں بیان کر ڳیا۔ ذرا ایں ݙیکھو نا، کہیں بندے کوں تیر لڳے ہوئے، جݙوں کݙوں تیر لڳے کھڑے ہوئے، اوں اے منظر بیان کیتے۔ اوں آکھے میں راوی توں پچھے، بھڄدے گھوڑے توں جو لتھے، تیکوں کیا معلوم تھیندے؟ اوں آکھے یار، تیر اتنے ہن، معلوم تھیندا ہا کوئی پردار پرندہ پر پھیلا تے آندا پئے۔ تیکوں سمجھ آوے، او رووے بھائی، غربت دے اتے۔ اوں آکھے تیر اتنے ہن، معلوم تھیندا ہا کوئی پردار پرندہ اتوں لہندا پئے تے پر کھنڈا تے لہندا پئے۔ چلو، ایں رنگ اچ لتھے۔ اچھا، چلو، والی تے تساں آہدے ہو کہ مزید وضاحت کر، تاں بھیݨ پچھدی ہئی، زین؟ آواز آندی ہے، میں توں لہہ ڳئی۔ زمین؟ او آہدی، میں تاں نہیں آیا۔ ہݨ مرتجز گھن آؤ، میں کہ اے گواہ ہے۔ 17ویں قدم تے مرتجز کوں پتہ لڳے کہ بتول دی امانت میݙے کنڈ توں لہہ ڳئی ہے۔ بھڄدی جاہ تے مرتجز پچھاں آئے، ویندی جاہ تے بھائی جان مرتجز پچھاں آئے۔ آواز آندی ہے، او بھیݨیں کھڑے نی، چاڑھا، تیکوں کنڈ تے چینداں، آکھیں تاں تیکوں نجف پچاواں۔ آکھیں تاں تیکوں مدینے گھن ڄلاں، آکھیں تاں تیکوں مدینے گھن ڄلاں، آکھیں تاں تیکوں کربلا گھن ڄلاں۔ میݙے آقا فرمائے، یار میں سوار نہیں تھی سڳدا، میں سوار نہیں تھی سڳدا، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ بھائی جان، میں گواہی منگݨی ہے، جیڑھے اوڑھاں ہوئے تاں او ٻہہ رہو۔ 1400 سال دے بعد، 1400 سال دے بعد، 1400 سال دے بعد اڄ تساں ایں دھرتی تے کربلا پئے ݙیہدے وے، تساں ایں دھرتی تے کربلا پئے ݙیہدے وے۔ 1400 سال دے بعد۔